پنجگور ءِ دمگ چتکان ءَ یک لوگے ءِ سرا راکٹ ءِ فائرنگ کنگ بوتگ۔ پولیس ءِ ردا ویل ءِ آسرا دو مردم ٹپی، ٹپی ٹیچنگ ہسپتال پنجگور ءَ سر کنگ بوتگاں۔ کوئٹہ ءِ دمگ مشرقی بائی پاس ءِ سرا پرکانی اسٹریٹ ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری، تیرگواری ءَ 50 سالی زالبولے بیران۔ پولیس ءِ ردا بیران بوتگیں زالبول ءِ لاش اسپتال ءَ سر کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ صوبائی حکومت ءِ جان سلامتی ءِ پڑ ءَ گہتری ءِ آسرا 20 ماہ ءِ نیام ءَ 164 ءَ چہ گیش فار بی ایچ یوز ءَ واتر فعال کنگ بوتگ۔ اے مرکزانی بحالی ءَ چہ ہمک سال 1 لکھ ءَ چہ گیش نادراہ او پی ڈی ءِ آسراتی ءَ چہ فائدگ زورگ ءَ اَنت۔ زیارت ءَ ترندیں سارتی ءَ پد سوئی گیس ءِ پریشر کم بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ لوگانی تہا گیس نہ بوگ ءِ سبب ءَ ورگ جوڑ کنگ ءُ آپ گرم کنگ ءَ مہلوک ءَ جنجال پیش آہگ ءَ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ہمک سال زمستان ءَ ہمے رنگ ءِ جاور ہال ودی بیت۔ نصیر آباد ءِ دمگ ڈیرہ مراد جمالی ءَ فلٹر پلانٹس غیر فعال اَنت۔ شہری ساپیں آپ ءَ چہ زبہر اَنت ءُ واٹر سپلائی ءِ کارکردگی یک سوالیہ نشانے جوڑ بوتگ۔ مہلوک ءَ انتظامیہ ءَ چہ واٹر فلٹر پلانٹ بحال کنگ ءِ لوٹ کتگ۔ کوئٹہ ءَ بلدیاتی گچینکاری 2025 ءِ تیاریانی درگت ءَ پیراڈائزنگ افسران ءُ سینئر اسسٹنٹ پیراڈائزنگ افسرانی دو روچے اہلکارانی بندات بوتگ۔ صوبائی الیکشن کمشنر بلوچستان علی اصغر سیال ءَ ٹریننگ سینٹر ءِ تر ءُ تاب کتگ۔ آئی ءَ گوشتگ کہ الیکشن کمیشن پاکستان پلگار ءُ منظم بلدیاتی گچینکاری ءِ درستیں گامگیج زورگ بوتگ۔ ریکوڈک منصوبہ ءِ ارزشت ءَ مد نظر ایر کنان ءَ محکمہ ریلویز ءَ نوکنڈی ءَ بگر داں سبی ءَ 600 کلومیٹر ریلوے ٹریک اپ گریڈ کنگ ءِ فیصلہ کتگ۔ ڈویژنل سپرنٹنڈنٹ ریلویز عمران حیات خان ءَ گوشتگ کہ ریلوے لائن در ملک ءَ چہ لوٹائینگ بیت۔ سارتی ءِ موسم ءِ آہگ ءَ گوں ڈسکہ ءِ مہلوک ءَ دیم بازار ءِ نیمگ ءَ کتگ۔ دکاندارانی گوشگ اِنت کہ بازار ءَ اے موسم ءِ وہد ءَ شریں وڑ ءَ ورائٹی بازیں چیز اتکگ ءُ مہلوک ءَ خریداری گیش کتگ، چریشی ءَ بیپار ہم شر بوتگ۔ ڈسکہ ءِ مہلوک سارتی ءِ موسم ءِ مناسب ءَ چہ خریداری ءَ دزگٹ اَنت۔